بڪيرا شريف ٿاڻي جي حد ۾ چورن رڻ ٻاري ڇڏيو. بڪيرا شريف ٿاڻي جي حد ڄاموٽ فارم وٽان رات دير سان منو ڀيل جي مينهن چوري ٿي وئي. خبر موجب بڪيرا شريف ٿاڻو موجوده سياست جي اوطاق بڻيل جنهن سبب حد ۾ چورن رڻ ٻاري ڏنو. تازو ئي رات دير سان بڪيرا شريف ٿاڻي جي حد ڄاموٽ فارم وٽان ڳوٺ غلام علي لاشاري جي رهواسي منو ڀيل جي مينهن چوري ٿي وئي پر پوليس ڪک ڀڃي ٻيڻو نه ڪيو. جڏهن ته هڪ هفتي اندر بڪيرا ٿاڻي جي حد مان چار موٽر سائيڪلن سميت رات دير سان هڪ مينهن پڻ چوري ٿي وئي آهي. جڏهن ته حد جي پوليس هن وقت تائين ڪک ڀڃي ٻيڻو ناهي ڪيو. جڏهن ته ڳوٺاڻا پنهنجي مدد پاڻ پيرا کڻي بڪيرا شريف سرفراز واهه تي پهتا.